يلا شوفوا معاي، احتروا. Oh no no no، الله، بنطلوني كل صاير ذا، ما شاء الله. حلوين. ما في صغيرة منها؟ لا خلاص. خلص صغير؟ ايه هذه ما طولت عندي، خلينا نشوف. هذه قعدت سنة وبعدين قالت bye bye. ما شاء الله، هذا وايد ابيض صح؟ إيه. بس لا، انا الحمد لله مكتفية، ولا ايش رايكم؟ نشوف. C'est beau bleu. انا اللي عندي صغيرة، عشان يصير فيها لونها عجيب. ما شاء الله، شوفوا هذه ما شاء الله. يلا ما راح اخذ، لا تحاولون، دعائكم ما ينفع. Oh my God، لا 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 لا، ما شاء الله الجو رطب والإضاءة full. اي هذه عندي انا بعد. ايش تبون؟ ما عندي اكل شي ولا طايح التلفون. اخ ايه ما شاء الله ما شاء الله. طاش كبرها. كاش كبرها ما شاء الله، حلوين. هذه اللي خذيتها وماتت. شوف شنو عنده. أبي Calathea maranta. أهلين، هلا. هذه شنو منخشة؟ ما خذيت. قاعد يذبح السمك، أجرم فيهم. ايه فايتة جايبين لها زرقاء. أنا عندي حمراء وبيضة. لا لا لا، ما أبي ما أبي. وين أحطها؟ والله حجمها كبير هذه. ايش رايكم اخذ ولا لا؟ هذا يلا قول. لا ما لا، شوف يلا يلا خرف خرف. ما اخذت الحمد لله. يلا خلينا نشوف بعد وين. اهلا، hello. غيرتوا مكانهم. ايوه، بس ليش شي ورقها صغير؟ مرنتا. في كبير صغير، هذا كبير شوية. ابي هذه وابي هذه. بس. ايه، والثانية هذه. هذه يبي يشوف صورة؟ إيه، لا يبي ياخذ بس يبي يشوف صورة. Okay. ابي هذه الفاتحة. ايوه. إيه، هذه حلوة. إيه، ما في كبير؟ ما في شوية كبير؟ يلا نشوف هني. اللي تو مساء ما عندي بوني لأن مريضين تعبانين، ما حبيتهم. شوف. أبي Calathea Maranta، Calathea Maranta، Calathea Maranta، Calathea. ما عندهم Croton، Croton. شوف هني ما شاء الله. لا، الأرفف فاضية. معقولة يعني حتى إذا صار لهم هذا ال Fittonia. في واحدة سألتني قالت لي الفرق بين ال Fittonia والسجاد. سجاد ماني شايفة. سجاد اللي هي ال Coleus، Coleus، Coleus ماني شايفة. نروح مكان ثاني. والله لو أبيهم ما لقيتهم. ما شاء الله طال الشمس، وتقولون لي ليش الأوراق عندنا غير. حتى هم عندهم كذي. شنو هذا؟ ليش كذي مخلينها؟ بس نشوف هذه ما شاء الله شلون مستانسة على الإضاءة، عندها مستانسة على الإضاءة. جميلة. ما في لا Calathea ولا Maranta. Sansevieria. الله، على كم؟ لا والله وايد، بس حجمها حلو. صدق انا ابي نبتة. لا ما ابي، ما ابي. انا قاعدة ادور اللي مو موجود عشان لا اشتري. مال مقص والله. شي نقص هذول احنا اللي ماشيين. عندي هذه يعني ايش وينها عاشت الحين؟ ماني شايفة لا Calathea ولا Maranta. أنا ما أبي Calathea، أبي Maranta. أوه هذه حلوة. Alocasia Bully. والله كنا هذه زينة، يمكن آخذها. سعرها يعني حلو، سعرها جميل جدا. بس ما في مرانتا. انا اقول كم box؟ ما اقول له 4000. لا لا، شنو يقدر يزرع انا؟ السلام عليكم، شلونك؟ شوف لي واحد زين نفس هذا. لا يقدر يزرع كذي. كاهو مني موجود. وين رحت انت كاهو؟ وينه؟ تتذكرون في جولة رحت قلت لكم هذا المحل جايت له من زمان، وبهذيك الجولة قلت لكم في نبتة ما عرفتها. ما شاء الله جايبين عسى ما شالوها قطوها. عيا صدقوني مو موجودة. أنا جاية حق النبتة اللي ما عرفتها، فخلنا نشوفها موجودة ولا لا. نشوفها. هي كانت هني، كانت هني مو موجودة ولا غيرها الرف. بلى كانت هني. خلينا نشوف الرف الثاني، يمكن مضيعة أنا. أو شوفوا النمو، النمو الجديد، عشان لا تقولون والله ليش نبتاتنا وليش ما يشفين. عادي عادي، لأنهم نبتات، لأنهم نبتات حيين فيصير هالسوالف. شو جدا تطور عادي، لأن هي نبتة طبيعية كذي يصير. بس احنا بعدين نطالع شنو جديد. هذه البيرو جميلة، سويت فيها فيديو راح تشوفونه. يا ربي مو موجودة. شوف من الأخطاء يعني تصير هذه مكسورة من الشحن أو شيء كذي. شنو قاعدة أدور النبتة اللي شفتها ذاك اليوم. وينك؟ البقونية تناديني بس أنا ما أرد عليها، كذي أسوي لها خير. الله، نشوف ترى هني بالمحل وكذي شفتوا؟ عادي عادي، المهم ان احنا نتصرف بعدين. يا ربي ليش مو موجودة؟ ليش حسافة؟ يعني شو يسوون فيهم اللي شي يعني ما حد خذاها؟ ويع شكلها دودة، شوفون شكلها شنها دودة. ياخ لا مو دودة. ما لقيت لا مرانتا، في كلثة بس ما في مرانتا. جميلة. مو حلوة. لا مو هذا اللي، هذه كليفة كليفة. أبي مرانتا، أبي مرانتا مرانتا مرانتا. توني ماخذة من هذاك المحل. ايش كبرهم، من كثر ما هي كبيرة الأوراق مميلة. oh my God، مخشوشين. هذا الوضع الطبيعي حق النباتات، إن هم يصير فيهم لأن حيين فتطلع معاهم هالسوالف. جميلة، ما عندي هالنوع، انتوا تعرفون زرعي عندي منها. والبيبيات مالتها ثقيلة والله، والله حلوة. عنجة جميلة بس ثقيلة والله. خلينا نشوف. لا بلا، عندي مكان ولا ما عندي مكان؟ أنا هني جاية ورا الكواليس. ما لقيت النبتة اللي أبيها، اللي جاية مخصوص علشانها. هنشوف هذيل. هني بلاستيك مالنا شغل. يلا ما لقينا اللي نبي، خل نروح مكان ثاني. خل نروح مكان ثاني. شوفوا شوفوا. هيا بنا.